اهدنا الصراط المستقيم۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما وتی مڑاداریں چاروکاں مرچیگیں مئے مراگش ءِ دومی بہر، جن، سحر و نظر ءِ علاج ءِ تہا۔ انچو کہ گوستگیں مراگش ءِ بہر ءَ ما بازیں جست و پرس کو واجہ عبدالشکور زامرانی ءَ، و مرچی ہوں مئے گونا ہمراہداری کنگ ءَ ایں واجہ عبدالشکور زامرانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ گڑا ما وتی گپ ءَ زیادہ دراج نہ بریں، ما پدا وتی جستانی سرا کائیں واجہ عبدالشکور ءِ گوما۔ واجہ، بازیں مردم اے گوشاں کہ فلاں مردما جنا گپتا یا فلاں مردم ءِ سرا جن حاضر بیتا۔ گڑا منی جست اے بابت ءَ ہمشی کہ اے جن چی ڈولا مردما گی و چی ڈولا آئی ءَ یعنی کنٹرول کنت؟ الحمد لله كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، اما بعد۔ بچہ جن ءَ یا کہ وا آ انسان ءِ پوریں اعضایاں وتی کنٹرول ءَ کنت و آئی پوریں کلی داخل بیت و آئی پوریں وتی کنٹرول ءَ کنت، یعنی پوریں انسان ءِ دریں اعضا و جسم پورے جن کنٹرول ءَ آیاں۔ ہرچ اعضائے حرکت کایاں، سری چی درو جسم، یعنی جن چو لوٹی ہما وڑا، پرچہ کہ آئی دماغ مین جاہ قبضہ کتگ و ہمائی کنٹرول توکا ایں۔ یا کہ لہتے چیز دماغی کنٹرول ءَ کتا یا پادی کنٹرول ءَ کتا، یا جزوی یعنی لہتے چیزی کنٹرول ءَ کتا، پوریں جسمی کنٹرول ءَ نہ ایں۔ دومی ترتیب و طریقہ گرگ ءِ ہمشیں۔ اور سیمی داخلہ طریقہ یعنی آ انسان ءِ توکا روت و یا انسان ءِ جسم ءِ توکا جاگہ کن، پبوں انسان ءِ جسم ءِ توکا ایں۔ یعنی دائماً انسان ءِ جسم ءِ توکا ایں، انسان ءَ گون انگو ہر وہدا۔ پبوں انسان ءَ گون انگو۔ دگہ یکے ہنچیں ہے کہ آ چیزے وہد واسطہ کمو ٹیمبا، یعنی کمو لمحہ، انسان ءِ جسم ءِ توکا ایں، ہمدا در کے، ہمدا رو، ہمدا کے، رو تو کے، یعنی پبوں اودا جاگہ ہی نہ کتا۔ کمکی گپتی، ہمدا در کے، ہمدا کے، یعنی رو تو کے۔ واجہ، تو انی ذکر کو کہ جن گی مردما رو تو کے و تفصیل شرے وڑیا داتا۔ ہمے بابتا ای جن انسان ءِ جسم ءِ تہا چہ کجا چہ پتری و کجا جاگہ کنت؟ جن انسان ءِ جسم ءَ انچو پتری کہ ہر جاگہ چہ بلوٹی، آ انسان ءِ جسم ءَ چمودا شت کت کاں، پترت کت کاں۔ اللہ رب العالمین ءَ اے قدرت داتا، پرچا کہ آ یک انچیں نرمیں مخلوقے۔ ہمے وڑا ما بچاریں، آپ گدانی توکا گندے، مئے گد و پچانی توکا آپ چون رو؟ ہمے وڑا آس دار ءِ توکا، دارا سوچیت تو چون رو؟ ہمے وڑا جن انسان ءِ جسم ءِ توکا کجا چہ بلوٹی، یعنی ہر جاگہ چہ شت کاں، یعنی آئی ءَ انسان ءِ گرگ و انسان ءِ جسم ءِ توکا روگ ءِ یک راہ خاصیں نے، آ برے چہ یک جاگہ ءَ رو۔ اور ہمے وڑا آئی مین جاگہ کہ آ کور کاں آ انسان ءِ دماغ ایں۔ آ درہیں جاگہاں گیشتر کوشش کن، بلے مین جاگہ پرچا کہ آ دماغ ءَ کور کاں، آ درہیں اعضایانی، آ دگہ درہیں انسان ءِ جسم ءِ دار و مدار گوں ہمے اعضایانی، گوں دماغ ءَ ایں۔ دماغ کجام وڑا آہاں سکین داں، کجام وڑا آرڈر داں، آ ہما دماغ ءِ حکم ءِ مطابق ءَ گوں دماغ ءِ اجازت ءَ آ سرنت۔ دست بہ بی یا پاد بہ بی، چم مردمے یکے چاری یا تو بو چنگ ءَ محسوس کنے یا ذائقہ، اے درو دماغ اولا چمودا چی آرڈر داں، آئی ءَ تیار کنگ ءَ، اور اے شیطان خبیث رو انسان ءِ دماغ ءَ وتی کنٹرول ءَ کن۔ درہیں بری یک جے پادا، دستا، درہیں جاگہ انسان ءِ جسم ءِ جاگہ کت کن، بلے گیشتر آئی ٹھکانہ و آئی کہ آ جاگہ ٹارگٹ لوٹی ماما یک اور کنا دماغ انسان ءِ۔ آ کہ دماغ کنٹرول کن، پورے جسم ءِ کنٹرول ءَ بی۔ یعنی بازیں مردم ہمے گوشاں کہ جن کہ استے پادے لنکوکاں، چپی یا راستی یا دستے لنکوکاں چے یا کہ پیشانیگا چے پتری در کے، یعنی اے چیز یعنی خاص نہیں، یعنی ہر جاگہ چے پتری تو ہر جاگہ چے پتری، ہر جاگہ چے در کے، چے یعنی خاص یک جاگہ چے نہیں۔ جی واجہ۔ واجہ جن کہ ہستے انسان ءِ کجام حالتا آئی ءِ جسما داخل بی، یعنی چی ڈولیں حالات ہستا مردمانی کہ آ جن ءَ موقع پٹی انچ تو آئی ءَ داخل بی و نقص دا۔ چہ جن ءِ انسان ءَ گرگ ءِ حالت بازیں ہستاں، چاہاں چہ یکے سک غصہ ءِ حالت ءَ کہ مردم غصہ ءِ توکا ایں، سک جذباتی ایں، یعنی وتی ہوشا نیں، پرچا کہ مردم جذبات ءِ توکا کہ آ چہ وتی کنٹرول ءَ چہ ڈن بی، آئی دماغ کارا بند، دماغ کارا یلہ داں۔ اے وڑیں ٹیمبا چہ شیطان و ہمے چیزا لوٹی، پرچا کہ ہمے وڑا اللہ علیہ وسلم فرمائنی کہ غصہ چہ شیطان ایں۔ اللہ علیہ وسلم فرمائے صحابی ءَ غصہ کتا، اللہ علیہ وسلم گو اللہ ءِ پناہ بلوٹ چہ شیطان ءَ۔ یعنی غصہ چہ شیطان طرف ایں اور ہمے وڑا اللہ علیہ وسلم گو آس ءِ کشوک آپ ایں۔ پرچا کہ شیطان آس ایں نا، گرمی ایں۔ شیطان ترا سکیں، ترا گرم کنگا ایں، تو اے غصہ ءِ ٹیمبا وضو بگر یا ترا آپ بر بریچ، یا کہ ہما حالت ءَ تو اوشتاتگ ئے، منند، نشتگ ئے، بوپس، وتی جاگہ ءَ بدل کن۔ یا ما اے وڑ گوشاں تو وتی دیوان ءَ یا ماحول ءَ چہ جاگہ ءَ ترا کمو گستا بکن، پرچا کہ تئی آ حالت ءَ، اے حالت توکا غصہ ءِ حالت ءَ تو بے، ادا ہم سکیں غصہ ءِ حالت ءَ شیطان چانس کنت تو ہمے وہدا انسان ءَ گی۔ اور دگہ یک حالتے سکیں ترس ءِ حالت ءَ کہ مردم گندے چہ شیطان ءَ سک ترسگا ایں۔ آ ہمے ترس ءِ حالت ءَ ایں کہ بچار شیطان ہوں مسک مردم عام رسترے تو بچاری چہ کچکے ءَ یا دگہ رسترے تہ ترسی، بازیں زانتکار ہمے گوشن کہ آ انسان ہمے دما کشگا ایں، چہ دما محسوس کنن نا، تی دما، دم ءِ آواز اش کنگا ایں۔ دما تو انچو زیادہ کشگا ایں، آ محسوس کنگا ایں، اے ترسگا ایں۔ آ چمدا چہ ہمے بازیں ترس و وحشت، آ ہمشی توکا کہ مبتلا بی، شیطان حالانکہ شیطان ءَ گیشتر چہ انسان ءَ ترسی۔ انچو کہ انسان ترسگا ایں، شیطان، جن چہ انسان ءَ گیشتر ترسی، پرچا اشرف المخلوقات ایں، آ گیشتر چہ انسان ءَ ترسی۔ بلے نوں ہمے انسان ءِ ترسا گندی، آ گیشتر شیرک بی، آ ڈڈ بی۔ انسان چہ ترس، پرچا اللہ رب العالمین قرآن توکا فرمائنی، فلا تخشوهم واخشوني إن كنتم مؤمنين۔ یعنی چاہم چمن بترسے، اگر شما ایماندار ئے، یعنی اللہ ءِ ترسا آ دل توکا کہ اللہ ءِ خوف، فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين۔ یعنی چہ ایدگہ کسا مترسے دنیا یا، ترسے دلا جاگہ دیے صرف اللہ ءِ، پرچا ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك۔ دنیا یا ترا کس نہ فائدہ دات کن نہ نقصان۔ تئی یعنی پکائیں عقیدہ توحید بہ بی، گڑا تو شیطان ءَ ترست کت نہ کنے۔ اگر ترس تئی دلا بو، ہمے ٹیما کہ ترست تو شیطان چانس کا، ہمے ٹیما آ تئی سرا دور کنت تو ہمے ٹیما ترا گیپت تو آئی گرگ ٹیم ہمش انت تو آئی چانس ٹیم بی۔ بلے تو توحید توکا پکا بوتے، تئی عقیدہ پکا بو، تو زانے نفع و نقصان مالک اللہ ایں، شیطان ہچ کت نہ کن۔ جن ہچ طاقت نی، جن ہچ حیثیت و گنجائش نی تاں کہ منی رب ملوٹی۔ ہما وڑ بی نفع مالک، نقصان مالک۔ اگر منی تقدیر ءَ منی اللہ لکھتا، گڑا منی گپت کت کن، اگر منی تقدیر ءَ منی اللہ نہ لکھتا، گوہ وارتا من ہچبر گپت کت نہ کن۔ اے تئی ایمان و عقیدہ بی، ترا انشاءاللہ گپت کت نہ کن۔ یکے ہمے ترس حالتا، اور دگہ یکے مردم حرامیں طریقہ یا غلطیں طریقہ یا وتی شہوتاں، وتی خواہشاں پورا کنگ طریقہ، غلطیں کار کنگا ایں۔ غلطیں راہاں و غلطیں طور و طریقہ آں وتی خواہشات، وتی شہوتاں پورا کنگا ایں۔ اے وڑیں ٹیمبا ہم شیطان چانس کنت و آئی ءَ گیپت۔ اور ہمے وڑا ہما مردم کہ غافل ایں، یعنی اللہ ءِ یاداں چہ غافل ایں، اللہ رب العالمین ءَ چہ بے حال ایں، اللہ ءِ ذکر و اذکار ءَ، اللہ ءِ دین ءَ چہ بیزار ایں و غافل ایں، اے وڑیں مردماں ءَ گیپت۔ پرچا اللہ قرآن ءَ فرمائنی، ہمے وڑا، ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين۔ ہر کا چہ منی رحمان ءِ ذکر ءَ دیما تاب بداں، یعنی چہ منی اللہ ءَ غافل بہ بی، ما آئی ءَ شیطان آئی دوست کناں، شیطان ءَ ما آئی سرا مقرر کناں، شیطان آئی ہمراہ بنت و آئی قرین باں۔ اور ہمے وڑا دگہ یک جاگہے اللہ رب العالمین فرمائنی، ہما مردم کہ اللہ علیہ وسلم چ فرمائنی کہ ہما دل کہ ذکر کنت و ہما مردم کہ چہ ذکرا غافل ایں، مردگ و زندگ مثال ایں، یعنی ہما کہ، پرچا کہ آ دل، ہما مردم کہ اللہ ءَ یاد کن، چہ اللہ ءَ بے حال نہ بی، اللہ ءَ بے حال نہ کن۔ آ مردگے نے، اے وڑا تو چہ اللہ بے حال تو اللہ ترا بے حال کن و شیطان ہمدا چانس کن، شیطان لوٹ ہمشے۔ تو چہ اللہ ءَ غافل بے، پرچا کہ شیطان تو ذکر و اذکاران کنے، اللہ ءَ یاد کنے اور تو شیطان چہ سرات کت نہ کن۔ آئی آیگ و آئی لوٹ و آئی ایکٹ ہمشی کہ تو چہ اللہ ءَ غافل ئے، تو نمازاں غافل ئے، دین ءَ غافل ئے، دنیا ءِ عیاشی، دنیا ءِ اے دگہ شیطانیانی توکا کپتگ ئے، اللہ ءِ نافرمانیانی توکا، ہمے وڑیں ٹیمبا چانس کنت تو کیت رگی۔ جی واجہ، واجہ جن پرچا انسان ءَ گی؟ چی واسطہ گیپتے؟ یعنی پرچا نقصے دنتے؟ جن انسانا گی، یعنی بازیں وجوہات ہستن۔ جن انسانا گی، لہتے جن گی، پرچا کہ انسانا نازانتی طور پر مثلاً برزیں جاگہے یا بوتا دوری کتا جاگہے، جنی تکلیفی داتا، یا نادانستہ طور پر جنی کشتی، جاگہے گرمیں آپ ریتکا یا ہونڈ، ہنچو کہ ہونڈاں اللہ نبی وسلم کہ منع کتا کہ ہونڈاں آپ مریچے گرمیں، ہونڈیا گرمیں آپ مان کتا، جنیا یا جنی مردمیا نقص رستا۔ اور ہمیں وڑا اگاں چشیں مسئلہ بیت تو یکے گی مردم بایدیں جن سرا آئیا بگوشی، آئی سرا یعنی حجت ءَ قائم بکاں، آئی ءَ اے سرپدی ءَ بداں کہ اے مردم تو گپتا غلط، اشی مثال وتی علاقہ ءَ، وتی جاگہ ءَ، وتی لوگانی کش کرا آپ ایر اتکا یا کارے کتا، ترا کئے اجازت داتا تو دا بیائے؟ اور یا کہ دگہ ضدی بنیادا، انسان سرا ضدی بنیادا یا بازیں جن ہستن پہ شیطانی وجہ، پہ شیطانی گندے ستائینگ وجہ ای واسطہ ہوں گراں۔ اور دگہ بازیں انچیں جن ہستاں پہ دوستی و محبت کہ انسان کہ دومی گوما دوستی ہے، ہما دوستی و محبت گوما انسان ءَ گیپت و اشی یلہ ندیاں۔ اور بازیں انچیں ہستاں کہ رہ دیگ بوتگاں۔ جادوگر و یا شیطانیں جندا، جنیں شیطاناں رہ داتگاں، با او اتکگاں پہ ایمان پچگرگا مردمے۔ یعنی انت جنانی شیطان لوٹ ہمشی کہ مردمے ہما خزانہ کہ مردم گونی، آ ایمان خزانہ، آ ہمی ایمان، آ ہمی خزانہ برگ دنبایاں، کجام طورا ما ہمی خزانہ چہ انسانا پب بگریں۔ انسان کہ اے خزانہ ایمان دنت، شرک توکا کہ رو، شرکیاتی کارے کہ کاں، آ غالباً لوٹ ہمشی، آ وڑ یلہ دینو، دگہ بازیں وجوہات ہم بوت کت کناں۔ جی واجہ، تو گپے جا کہ یعنی انسان جناں نقص داں، گڑا پدا جن کہ استے انسان کرا وتی بیرا گی و پتری تو آئی نقص داں۔ بالکل۔ منی ہمے چیز سرا یعنی جستی مثال یعنی من بباں دگہ یک مردمی بی بی، من اگا یک جاگہی انچو کہ تو کو گرمی چیزے ریچگاں یا چیزے کنگا، بلے من نگندگیاں کہ اودا چے ہستے نا، گڑا من چی کوئی انچے یک طریقہ ہست کہ ما چی بکناں اے چیزا؟ اللہ پرچہ میم نہ کنگے آیا۔ میم نہ کنگے، پرچہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ترا گوشتا ہر جگہ آپ ریچے، بسم آپ، یعنی ترا چیزے جگہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا کہ تو زانے ہما جاگہ شیطانیں جاگہ ہاں۔ جی۔ یعنی ہونڈ بباں یا کچرائیں جاگہ، اے وڑیں جاگہاں یا چیا کوشش کا حمام، کموٹ اے وڑیں جاگہاں، اے وڑیں جاگہاں، کچرائیں جاگہاں تو آپ گرمیں مریچ اور جاگے تو آپ ریچے و خاص کر ہونڈانی توکا اگر تو آپ ریچے بسم اللہ بکن ساریا، پرچا کہ جنی چیزے ہستی اچودا دور ہے تو بتچی، تاکہ تئی وجہ دگہ اللہ مخلوقی، پرچا کہ اگاں یک کافرے ہم ببی تو آئی ءَ وسرا نقصان دیگ ءِ اسلام ترا اجازت نہ داں۔ بلے کافرے اللہ ءِ نافرمانی، بلے ترا اے اجازت نیست کہ تو وسرا آئی ءَ نقصان تکلیف بدیے۔ جزاک اللہ خیر۔ یعنی گوشگے اگاں مختصر ما بکنانے، جاگہے کہ من نزاناں اودا چے ہست، اودا ما گرمیں چیزے یا کچرا دور دیگا پیسر مردم بسم اللہ بکن، بسم اللہ بکن، جی۔ تو انشاءاللہ اللہ آئی ءَ پاستا کن، آئی ءَ جن نقصان نہ داں۔ جزاک اللہ خیر۔ جی واجہ، گڑا یک دگہ جستے ہمشی کہ نی یک ہرچ وڑیا کہ تو گوشے آئی ءَ دوست داری جن یا کہ نقصی بیتا یا کہ دگہ وڑیا سحرے جادوی مردمی ءَ را داتا۔ نی بلے زانگ چون بی کہ یک مردمی آیا ایشی ءَ را جن ءَ واقعی حقیقتاً گپتا؟ جن ایشی ءِ توکا یا حاضرے، چتو یعنی زانگ بی، چیزے علامت چی آں؟ اے چیزے بازیں علامت بوت کت کناں، چاہاں چی یک لہتے انچیں علامتاں کہ آ واب شکلایاں، لہتے بے، یعنی آگاہی شکلایاں۔ ہما علامت لہتے واب شکلا گوں وابا متعلق انت تو کایاں، لہتے بغیر وابا آگاہی گوں متعلق انت۔ واب علامتاں چاہاں یکی بے وابی ایں۔ آ مردم گیشتر کہ بے واب بی، ہمے قدر بے واب بی کہ آئی درستیں اعضا یعنی ناکارہ باں، کارا یلہ بدیاں، چہ کہ مردم نوفسی دریں رگ و وغیرہ کارا آخرکار یلہ دیاں، تاکہ ہنچو سک سست بی بی، بکپی تو چی بی بی، شلنگ بی بی، نوں واب بکپی۔ اور یک حالتے چاہ ہمشیں کہ آ مردم چہ بازیں نوفسگ وجہا آئی ظاہریں گھبرائینی، گھبراہٹ شکار بی، وڑ وڑیں آئی خیالات و فکر کے، پرچہ کہ نوپتندے مردم موفسی آ وت آئی ذہنا وڑ وڑیں دگہ ہچکچاٹ و دگہ وڑیں گھبراہٹ پیداک بی۔ اور ہمے وڑا آ ہمے محسوس بکن چہ ہمے نوفسگ وجہا کہ من وترا وت گٹا بگراں۔ وترا وت ہمے وڑ چہ وتا بیزاریں دلوشی وترا گٹا بگر۔ یا کہ واب توکا ہمے وڑ گندی، وابا ہمے وڑ گندی کہ ما وترا گٹا بگراں یا گٹا گرگاں یا گٹا گی وترا گٹا بگراں، یعنی وترا واب نقصان دیگ، وترا نقصان دیگ کوشش کنگائیں۔ اور ہمے وڑا ترسناکیں واب گندی۔ واب توکا برے من گریوگایاں، برے جانور من سرا آیگایاں، یا من کوکار کنگایاں، برزیں جاگہا چہ من دور کنگایاں، جہلا کپگایاں، یعنی مختلفیں قسمے یا کہ من وتی دستاں گڈگایاں، برے کندگایاں، برے گریوگایاں، برے قبرستانایاں، برے کچرائیں جاگہانا، یعنی دگہ مختلفیں، یعنی اسباب بوت کت کناں، یعنی آئی پبوں او واب توکا مختلفیں جانورگی، شیر من ورگایاں، کچک من ورگایاں، ہما نقصان دہیں جانور، نقصان دیوکیں جانور منا نقصان دیگایاں، اے وڑیں واب گندی، اے علامتاں بزاں آ مرد توکا جن ہستیں و شیطان ہستیں۔ اور ہمے وڑا لہتے دگہ آگاہی علامتاں، آگاہی علامتاں چہ یکے ہمشی کہ دائم سردرد، پبوں یکے سردرد کن، بلے اے سردرد معدہ وجہ مبی، دگہ گوش و پونز و دست و دگہ یعنی ڈاکٹری مسئلہ مبی، یعنی ڈاکٹری مسئلہ چہ بغیر، پرچہ ڈاکٹری تو دریں ٹیسٹ وغیرہ کتگاں، ڈاکٹری دریں چیک اپ کتگاں، ڈاکٹر گوشاں ترا ہچ بیماری نیست۔ و تو گندے انگا منا پبونی سردردے گوں چی منی سرا نہ کپی، یکے علامتے ہمشنی۔ پدا آئینی درمانا گوں فائدہ نہ ہچ فائدہ نہ بوگا نا، تو دریں ڈاکٹر ترا گوشاں ترا ہچ ڈاکٹری بیماری نیست۔ اور ہمے وڑا تو اللہ ذکرا چہ نمازا چہ دینا دور ئے، تو زانے تئی دل من یکے من دیما رکاوٹ من اے طرفا ہچ روگا نیلی، یعنی دل تئی ہچ گون نہ۔ من دین طرفا برواں، نیکیں کار بکناں، صدقہ و خیرات بکناں، یا شریں کار، ہما کار کہ اللہ رب العالمین احکام، اللہ رضامندی و اللہ راضی بوگ، آ چیزانی توکا آ طرفا ترا ہچ روگا میلی، تئی دلا منی درمیانا کہ رکاوٹ آنگو من ہچ پاد نہ براں۔ اور ہمے وڑا ذہنی پریشانی، پبون تو ذہنی پریشان ئے، چرت جنے، پبون سوچ توکا ئے، چرت و فکر ئے، پورا چہ وتا بیزاری ئے، تو نزانے یعنی من چی بوگا ئے، منا چی کنگی ئے، پبون دباؤ توکا ئے، ہمے وڑا سستی تئی توکا گیشتر سستی بی، یعنی ترا ہچی واک نہ کنے، ہچ کت نہ کنے، پبون تو دلا کپتگے، چہ وتی جندا چہ بیزاری ئے۔ اور ہمے وڑا یا کہ تئی یک اعضائے خاصیں درد بکا، ہما اعضا انچیں اعضائے کہ انسان دریں طبیب و ڈاکٹر کرا روئے، آ درست یعنی دست چست کتن کہ تئی میگی بیماری نے، تئی دست پادے یک چیزے ناکارہ بی، آ گوشن مے یعنی سمجھ و سوچا چہ مے ٹیسٹن توکا ہچی درائگا نے، تو کلیئر ئے، بلے تئی آ چیز کارا نہیں۔ اے یعنی چیزے علامت بوت کت کنا، اور ضروری نہیں درستیں مردمانی علامت ہم گوشاں ہر کسی جنی علامت بارے انسان الگ الگ بوت کت کنا، یعنی گیشتر برے آ مردمانی سرا کہ جن بی اے علامت باں، اور آ مردم گیشتر قرآن بوانا سرا، قرآنی اللہ رب العالمین قدرتی طور پر انشاءاللہ آ علامت وت ظاہر بوان باں۔ جی، جزاک اللہ خیر۔ واجہ جست اشی یکے کہ وہدے کہ مردما جن گی، یعنی جن آئی سرا حاوی و جن آئی توکا ایں، گڑا جن آئی ءَ چی ڈولیں نقصان داں؟ چیا کہ وہدے کہ مردم ءَ جن کہ گی، آ مختلفیں قسم آئی ءَ نقصان دات کن۔ آ بچہ یکے و ہمشیں آئی ءَ ترس، ہمو آئی ءَ ترسینی۔ یعنی آ گندی کہ من لوگایاں، آئی دل ءَ یکے منی دمبا ادا ہو، ادا چیزے ءَ توار کو، اودا چیزے توار کنگائیں، ادا چیزے کپت۔ اور پمو آ ہمے محسوس کن کہ من دمبائیں، ما الگ نہ، بس آئی دل توکا انچیں خوفے نادینی و برے برے بلکہ انچو گندی سیاہی چون چیز اتر پیش داری۔ اور ہمے وڑا نفسیاتی آئی مریض کن، یعنی آ پمو تو گندے چرت و فکر توکائیں و ٹوٹل توکائیں، پوری دنیا چہ بیزاریں۔ دنیا چہ دریں مسئلہ و مسائل ہمائی سرا کپتگاں۔ اور ہمے وڑا آئی اعضا درا کارا یلہ دیاں، یعنی جسم رگ، دست، پاد، اے درا، یعنی شان نقصان دنت کہ اے درا ناکارا بنت تو گندے۔ اور ہمے وڑا آئی چماں، آئی یعنی نگاہاں، آئی گندگ ءَ چیا چامپیت و با، آئی ءَ ہر شریں چیز خراب لگی۔ جنین آدمی وتی مردا گندی، آئی دل ءَ 70 سرگ بیر، او ہمے وڑا مرد وتی جنین ءَ گندی، آئی دل ءَ بدنما شکلیں، بدصورت تریں مردم چہ آئی دنیا ءَ نے۔ اے یعنی ہرچی کہ شریں چیز است، آئی دنیائی پائدہ مند پر آئی، آ دریں چیزاں آئی الٹا پیش داری۔ آئی پائدہ چیز درا آئی نقصان دہ سمجھی تو نقصان لگا۔ ہرچی نقصانی چیزاں آئی واسطہ آ درا آئی پائدہ مندیں چیز لگا۔ اور ہمے وڑا یعنی دو مردم دوست بوتا، دو براتیں ود موتا براتیں مردم بوتگاں، سنگت بوتگاں، یا کاروبارا یک جاگہ بوتگاں، یا جن و مرداں یا براتاں، اشانی درمیانا یعنی الگ الگ کن شاں۔ اشانی درمیان ہنچیں خیالات و فکر، ہنچیں وہم و گمان و گپ، ہنچیں چی کن کہ یکی دومی سرا وسرا چی نفرت کنگا، یکی دومی وسرا الگ بی، الگ ہچ نہ بوتا، ہچ مسئلہ مسائل نہیں۔ بلے آئی انچیں حالت چے پیدا کتا، اے دوئیں و باز بر درمیان انچیں مردم کئے کہ ما اے دوئیں براتانی درمیانا شہ یک جاگہ بکناں، فیصلہ بکناں، بلے اودا کہ رو آ چاری آ وتی جاگہ آئی گپوں، آئی دلا ما ہوں حق سرایاں، اشی دلا ما حق سرایاں، ہر کس کرا تو روئے گپ جاں، ہرچو گپ جاں، آئی دلا ما حق سرایاں، من غلط نہ، دومی غلط ہے۔ حالانکہ تو دوئینانی کرا ترا اندازہ ہا، بلے آ دوئیں ہمیں سمجھگایاں، حالانکہ دوئیناں قصور نے۔ مسئلہ دگری، اشی دلا ما حق سرایاں، آئی دلا ما حق سرایاں۔ اے ہوں چدا چشانی وجہ بوت کت کاں۔ اور ہمیں وڑا جنین آدمانی جنینی بیماری ہستاں، یعنی جنینی بیماری گیشا چہ گیش پہوں باں، بے ٹیم با بیایاں، یعنی آ نہ اوشتاں۔ اور ہمیں وڑا دگہ جنسی بیماری کہ وپت و واب توکا مردم جنین بہ بی یا مردین، آ سستی یا پریشانی محسوس بکاں۔ یعنی اے ہوں، اے چیزاں ہوں تی جاں، یعنی وپت و واب توکا ہم تی اثر داں۔ یعنی اے مختلفیں حربہ مختلف، بلکہ برے برے انچیں ڈاکٹری مسئلہ و مسائلانی توکا ہوں کہ یعنی ترا ہچ محسوس نہ بی کہ منا جنی مسئلہ، حالانکہ مسئلہ جنی ہے، بلے انچیں طریقے کہ اے بچا انچیں دشمنے کہ سکیں مکارین و شیطانے، آ وتی کوشا وڑ وڑا وڑ وڑیں ہنر جاں کہ بلے تو ساتھ ساتھ پردوں اگر ڈاکٹری بیماری اگر بل ہستیں، چا اللہ قرآن شفا ہے، وننزل من القرآن ما هو شفاء۔ قرآن شفا ہے، ڈاکٹری، بغیر ڈاکٹری ہر بیماری واسطہ مردم بلی ڈاکٹری علاج بکاں، بلے اللہ قرآن بوان تو دم بکاں گو، انشاءاللہ اللہ تعالی یہ شفا داں۔ اور ہمیں وڑا مالی نقصان، اے مثال مال گار باں، چیز گار باں، وسرا گندی نقص وا کاروبار توکا یا لوگ بن کنگائیں، چیز بن کنگائیں، شیطان وتی شیطانی ذریعہ یعنی مختلفیں آئی نقصان دا، پرچہ کہ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ لوگا رہے شو بسم اللہ بکنے، دروازگا شو بندے تو بسم اللہ کنے، آ دروازگا شیطان پچ کت نہ کاں۔ وقتی کہ شپاں شو وپسے، بسم اللہ بکنے، وتی چراگاں بکشے، ہما روشنی ہستی، پرچہ کہ شیطان مختلفیں جانورانی، مشکانی وغیرہانی شکلا کہ آ شمے یعنی لوگاں مان داری، یعنی شان بکشے تو وپسے ہیرانا وتی چپی بکنے یا کہ کسانی چیزے دارے چیزے سرے بدیے، بسم اللہ بکنے، گڑا شیطانش کارداشت کت نہ کاں۔ یعنی اللہ علیہ وسلم مرگو آنن مختلفیں حربے کہ بلے اے کسان کسانیں کاراں، حالانکہ علماء گوشے کہ بسم اللہ الرحمن الرحیم ہوں مگو، صرف بسم اللہ، پرچہ سنت چی علی نبی گوشتے چی گوشے؟ بسم اللہ۔ نو اے یک کسانیں گوں دل صافیں نیتا گوں اللہ خالص سم کہ نفع و نقصان مالک آئیں تو بسم اللہ بوش ہچ کت نہ کاں۔ آئی انچو اوقات و گنجائش نہیں، بلے ما چی چیزاں غافلیں، پمشا مرچی مئے اے حالت اتکاں تو مارا نقصان دات کت کن تو آ پمشا چو ڈڈیں کہ ما وت پزوری وت سرا ڈڈ کنگائیں، ما اے چیز یلہ داتگاں۔ جزاک اللہ خیر۔ واجہ تو وشی گپے جا کہ یعنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ سر و سوجاں کہ بس بسم اللہ بگو، حالانکہ بسم اللہ الرحمن الرحیم، حالانکہ انچکے مزنیں کلمہ نئے، بلے واجہ کو کہ بسم اللہ بگو، تاکہ اے انچے کسانیں کلمہ گو ما انچکے مزنیں دشمنا چے یعنی اللہ سبحانہ وتعالی ما رکینی۔ سبحان اللہ، اے سکے وشے گپے۔ خیر، واجہ، دگہ یک جستے چونی ءَ منی ہمے جست ءِ توکا کہ جنانی آیا انچیں وہدے ہست کہ آ گیشتر لوگ ءِ توکا یا لوگ ءِ ڈنا، یعنی کجام وہدا جن گیشتر ڈنا یلاں؟ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، جابر رضی اللہ عنہ چہ روایتیں، صحیح بخاری صحیح مسلم حدیثے کہ بیگاہ وقتا، شپے وقتا، بیگاہ وقتا، اے ٹیما کہ روزرد بی، شپ بوگا بی، ٹیمبا وتی لوگاں بندے تو بسم اللہ بکنے، یا وتی جانوراں بندے، وتی گونڈواں ڈنا درائگا میلے۔ اے شیطان و جنانی یا گرم ٹیمبا، یا ہمے شپ بوگائیں، مغرب وہدا شپ بوگائیں، اے ٹیمبا شیطان و جن یلہ آں۔ آہانی یلہ بوگ ٹیم بی، اے ٹیمبا وتی گونڈواں بسنبالے تانکہ ٹیٹ تہار بیت، کمو شپ دیمتر رو، پدا پرواہ نی یلہ اشتی، او لوگاں ببندے تو بسم اللہ بکنے۔ پرچا کہ بسم اللہ کنے لوگانی دپ شمے بند بباں تاکہ جن اتکت مکناں، تاکہ شمے لوگاں جاگہ کت مکناں، پرچا کہ آ لوگا کہ جاگہ کناں، گڑا دنی شپا کہ بسم اللہ نکن تو دروازگا پچ کن، آ گوشی بیائے مارا شمارا مرچی شپے گوازینگے جاگہ رستا۔ کایاں ہما لوگا ننداگا بہ ورگا پدا بسم اللہ نکن، ہمے وڑا لوٹائینی دنی شیطانا۔ یعنی ہمے زانگ بی کہ شیطان درستیں لوگاں یلہ آں۔ آ چارگا آں، آ چپ و چاگرد نندے، کسابے پسے کشی، کچکے چو چپ و چاگردا بر رتکگاں کہ کجا کہ چانس رسی ما گوشتی بریں، ہمے وڑا جن مارا بر رتکگاں۔ بلے ما گوں ہمے ذکر و اذکاراں، اللہ علیہ وسلم سنتاں، گوں بسم اللہ، اللہ اکبر، گوں ہمے ذکر و اذکار و ہمے دعایاں کہ کنیں، آ مئے کرا اتکت نکناں، پدا آ ناکام بنت و ہما وڑا گندے کہ گوشت ہلاں پدا واپس چو رواں، وتی راہ گرنت و رواں۔ بلے اگر ما چی چیزاں وتارا دور بداریں، چی دین اسلاما دور بیں و بیحال و غافل بیں، گڑا یقیناً آ ہمشی مارا نقصان دیاں، نقصان گڑا دات کناں، ما راہ وت پک کنگا ایں۔ یعنی آ اوشتاتگاں مئے نقصان دئیگ ءِ واسطہ، و ما آیانی راہ ءَ بکل تئی گپ ءَ کنگ ءَ۔ و یک وشی تو گپے جا کہ واجہ حدیث ءِ مطابق کہ بیگہ ءِ وہدا چکاں ڈنا مکشے و لوگا بند کنے، بلے واجہ یک چیزے ما گندیں کہ مئے کرا سک الٹا ایں، ما ہمے وہدا پدا گیشتر ڈنا درکائیں و چکاں چہ ڈنا یل دئیں و لیبگا آیاں و گردگا آیاں۔ مئے گردگ و چکرگ ءِ ٹیم انگو نوں ہمدا شروع ایں۔ جی، ہاں۔ مغرب کی نزدیک بی، نوں جوان شباب ما درستیں دنیا ہمے ٹیما پاد کیت، نوں دنیا مئے زندگی کنگ سسٹم نوں شروع آں۔ الٹا ایں نظام نا، مرچی پمشا مئے حال ایں کہ مئے سسٹم درا الٹا آں۔ اللہ مارا ہدایت بداں۔ آمین۔ واجہ یک جستے ہست ہمشی کہ یک بیماری ہا، آئی ءَ مرگی گوشنتے و مئے بلوچی ءِ تہا مری گوشنتے۔ اے چی یے؟ آیا اے جنی مسئلہ ایں؟ چہ بازیں مردمانی دپا یا طبیبانی دپا بازیں چیزے چیزانی اشکنگ بی بیماری ءِ بارے ءَ۔ آیا اے بیماری ڈاکٹری مسئلہ ایں یا کہ جنی مسئلہ ایں؟ واللہ اے باز مشہوریں بلوچانی کرا مری یا مرگی۔ بچا ایشی مردم گج و کپ بی، بے ہوش بی، کپی گندے، پاد و دستی چلنگ باں، اے علامات آں۔ اے ڈاکٹری مسئلہ ہوں بوت کت کن، ڈاکٹری چیک کتاناں تو کنے، اے اعضا و ہما رگ و نسانی وجہ بوت کت ہم کن، اور جنے وجہ ہم بوت کت کن۔ جن ہوں اے وڑیں علامات پیش داری۔ آ مردم سرا کہ جنی بی، اے وڑیں علامت ہم مرگی کے علامت ہستاں۔ ہم مریے اے علامت جنے ہوں بوت کت کنا اور ڈاکٹری ہم بوت کت کنا۔ مردم ڈاکٹر کرا ہوں برو، قرآن و حدیث علاج ہم بکن۔ یا بری قرآن و سنت مطابق تو علاج کنے کہ اشیا نقصان ہچ مان نہیں۔ ادا تو گندے من فائدہ بوگا نہیں، رندا ڈاکٹری علاج بکن۔ یعنی دوئیں ممکن آں۔ اے ڈاکٹری بیماری ہوں بوت کت کن، آ وجہ ہوں بی اور جنانی وجہ ہوں بوت کت کن، ناممکن نہیں، پرچہ کہ مارا چوشیں قصہ و کہانی ملی کہ اے علامت مردم، یعنی جن، جنا گپتگ و جن زدہ بوتگ۔ یعنی آ پدا کہ معالجے ڈاکٹری بی یا کہ دینی معالجے بی، پدا آ زانت کا کہ اے آ ڈاکٹر بی یا کلتے معالج آئی اندازہ بی۔ اندازہ بی کہ آ چی معالجی مسئلہ۔ دینی کی وانی آئی سر اندازہ بی کہ شی دینی مسئلہ نے، جنی مسئلہ نے یا ڈاکٹری بی آئی، شریں ڈاکٹری بی آئی اندازہ بی کہ اے ڈاکٹری مسئلہ نے، آ ترا واضح گوشت کت کن۔ جزاک اللہ خیر واجہ عبدالشکور، تئی ما باز منتواریں کہ تو مارا انچو سرپدی دات و مئے گونا ہمراہداری کو گو۔ جی، مئے گلیں چاروکاں، اے لہتے انچیں جیڑہ اتاں کہ مئے لوگانی تہا یا مئے معاشرہ ءِ تہا سک باز عام آں۔ و مزید انشاءاللہ ما اے مراگش ءِ کہ دیم ءَ بہر کاینت ءُ آیانی تہا اے بیماریانی جیڑہانی علاج، آیان چہ وتارا رکینگ ءِ طور و طریقہ پہ قرآن و سنت ءِ طریقہ ءَ چی ڈول بہ باں، اشانی بارے ءَ انشاءاللہ مارا مزید سرپدی ما شمارا دئیگ ءِ کوشش کنیں۔ اور دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے گپ و ہبرانی سمجھگ ءِ و اشانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔